الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على من لا نبي بعد. أما بعد، سورة الإمران. آل ماني گو أولاد، إمران اس اخ شخص تو آل الإمران گو إمران سنز أولاد. چونکہ ات سورة اندر چو تفصیل سان إمران سنز أولاد اس متعلق تذکر ومد بیان کرن تو ایمی وجہ سے پیو ات سورة ناو سورة الإمران. ام پچو ات سورة اندر ومد بیان کرن کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اس نش آو عیسیٰ ین وفد آ تو تیمولو حضور اکرم صلی اللہ علیہ وسلم اس مقام مکالم کرن بحث و مباحثہ کرن تو ام پچو حضور اکرم صلی اللہ علیہ وسلم تیمن سمجھاون توحید کو مسل و تسلیف کس عقیدہ اس پر رات کرن تو چونکہ یمن یم عیسیٰ اسی منوس شعر و شاعری پڑھو سمن زبردست ناز تو یمن شعر و شاعری کرن ام پچو حضور اکرم صلی اللہ علیہ وسلم پنس اکس شاعر اس حکم دیون حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ اس کہ ژٕ پڑھ سا شاعری تو حضرت حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ یتھی شاعری چھ لاگن کرن تو سہ چھ عیسائین ہند شاعرن خاموش کرن ام پچھ آسن یمن عیسائین خطابتس پہ ناز تو یم چھ خطابت لاگن کرن ام پچھ حضور اکرم صلی اللہ علیہ وسلم پنس اکس خطیبس حکم دیون یمس ناو چھ آسن ثابت بن قیس رضی اللہ تعالیٰ عنہ سوتی چھ لاگن یتھی خطابت چھس لاگن کرن تو سہ چھ پنہ خطابت ست یمن عیسائی خطیبن خاموش کرن ام پتہ یتھی دلیلک موقع چھ واتن دلائل دنک موقع چھ واتن تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم چھ پانے میدانس اندر یون اور یمن دلائل و سان توحیدک مسئلہ سمجھاون تسلیسک مسئلہ سمجھاون ام پتہ چھ ات سورس اندر آمت بیان کرن یم ہسا یہود چھ یمن ہسا چھ اخ بر خصلت یم چھ انبیاء علیہ الصلوۃ والسلام قتل کرن یم ایمان ول چھ آسن تمن پیٹھ چھ ظلم و تشدد کرن یم ایمان ول چھ آسن تمن پیٹھ چھ ستاون اسلامس مخالف اسلامس متعلق چھ غلط پروپیگنڈا کرن یا اسلامس خلاف چھ سازش کرن ایمان والے پیٹھ چھ ظلم و تشدد کرن تو یم چھ یہ بر خصلت اب بچو اللہ تبارک و تعالیٰ ات سورس اندر بیان کرن یم کفار چھ یمن ست مت ہیو ہرگز تہ تہ دلی تعلق مت ہیو یمن ست ہرگز تہ کہین یعنی دلی تعلق چھ یمن ست تھون جائز کہ تو بہرحال اگر علماء کرام چھ بیان کرن کہ اگر رکھا رکھی یمن ست تعلقات تھو من ماحول سازگار کرن خاطر مگر دلی تعلق چھ یمن کفار ست ہرگز تہ تھون اگر تجارت کرو سہ چھ علماء کرام پرسیت کرن کہ خدا نہ خواستہ اگر یہند مال اس لگن اسلامس خلاف مسلمان خلاف تو تمہ سان بن سانہ خاطر مسئلہ تو لہٰذا علماء کرام آسو پرسن کہ اس ہیکو یمن سے تجارت کرت امہ پتہ چھ اللہ تبارک و تعالیٰ ات سورس اندر بیان کرن حضرت مریم علیہ الصلوۃ والسلام تہذ والدہ یس اس تمس نظر تمج نظر کہ یا اللہ اگر تم اولاد دیو یعنی اولاد صالحہ یعنی لڑک دیو تو بہ کرن سہ تہند وتہ مز بہ کرن سہ تہند وتہ مز قربان یعنی بہ کرن سہ تہند دین خاطر وقف لیکن اللہ تبارک و تعالیٰ چھ حضرت مریم علیہ الصلوۃ والسلام ہند والدہس کوڑ کرن عطا اور تمس ناو چھ آسن مریم علیہ الصلوۃ والسلام تو حضرت مریم علیہ الصلوۃ والسلام نس والدہ چھ آسن سہ چھ شکوا کرن کہ کاش مے آسہ لڑکہ یہ کتہ ہیک سہ کام کرتھ یس لڑکہ ہیک کرتھ بہ کرن سہ دین خاطر واقف لیکن اللہ تبارک و تعالیٰ چھ زبردست کت فرماون ولیث الذکر کالانثا یس مے یس ژے نیچو منگیوت مے تمہ کھت بہترین دتی ژے مے کوڑ یعنی نیچو یس ژے منگیوت سہ چھن تیوتہ اصل کیہ یوتہ مے اس مے ژے کوڑ عطا کری یہ چھ ساروی کھت بہترین تو امہ پتہ چھ ات سورس اندر آمت بیان کرن نظرس متعلق کہ نظر گھ صرف اللہ تبارک و تعالیٰ سن خاطر ان تھون غیر اللہ سن خاطر گھ نظر ان منگن نظر گھ تھون غیر اللہ سن خاطر کی ام پتہ چھ ات سورس اندر آمت بیان کرن حضرت زکریا علیہ الصلوۃ والسلام متعلق کہ تمو وچ بچپنس اندر حضرت مریم علیہ الصلوۃ والسلام بنا موسم کے فات تمہ سات اس نے کہین تہ تمن موسم ہند تمن فالن ہند موسم تمہ باوجود تہ حضرت مریم علیہ الصلوۃ والسلام تم فال آسن ام پتہ چھ حضرت زکریا علیہ الصلوۃ والسلام امس مریم علیہ الصلوۃ والسلام بیان کرن یہ فال کپر آو آز اگر نہ موسم چھ یمن فالن ہند یہ کپر آو یہ فال تو مریم علیہ الصلوۃ والسلام
چھ بیان کرن یہ ہسا چھ پنن پروردگار کھیاناون امہ پتہ چھ زبردست احساس گژھان حضرت زکریہ علیہ الصلوۃ والسلام امس چھ اولاد آسن کہین بجر چھ آسن اومت امہ پتہ چھ دعا کرن حضرت زکریہ علیہ الصلوۃ والسلام کہ اللہ اتھ پٹھ تو مریم علیہ الصلوۃ والسلام بغیر موسم کے فال چھ عطا کرن یا اللہ اس چھ کمزور اس چھ بزرگی مز گمت ونکن چھ کہین تہ ظاہری اسباب کہ اس زی اولاد مگر اتھ پٹھ تو حضرت مریم علیہ الصلوۃ والسلام بغیر موسم کے فال عطا کرمت اتھے پٹھ کر تو اس تہ بغیر موسم کے اولاد عطا تو حضرت زکریہ علیہ الصلوۃ والسلام اتھے دعا چھ مگر امہ پتہ چھ اخروی دعا یون قبول کرن امہ پتہ چھ یون بیان امہ پتہ چھ اسورس اندر حضرت متکلم اسلام دامت برکاتہ العالیہ امچ تشریح کرن فرماون اتھ پٹھ حضرت زکریہ علیہ الصلوۃ والسلام مریم علیہ الصلوۃ والسلام ان کرامت وشت حضرت مریم علیہ الصلوۃ والسلام ان خدایس مگ اتھے پٹھ ولی سنز کرامت وشت آسن ولی سندس خدایس مگن اس ولی سنز کرامت وشت ولیس مگ سو چھ عیسی اس ولی سنز کرامت وشت ولی سندس خدایس ولی سندس اللہ تبارک و تعالیٰ اس مگ یہ چھ اسلام تو لہذا یہ عقیدہ چھ درست کرن کہ ولی سنز کرامت وشت چھ ولی سندس خدایس مگن نہ کہ چھ ولی سنز کرامت وشت ولیس مگن امہ پتہ چھ اسورس اندر آمت بیان کرن حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ان پیدائش کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کے کن بغیر ظاہری اسباب پت تم کر اللہ تبارک و تعالیٰ پن لفظ کلمہ کن ست کر تم پت اللہ تبارک و تعالیٰ امہ پتہ چھ اللہ تبارک و تعالیٰ اسورس اندر بیان کرن کہ یہودیو کرو اعراد کہ اس کرون عیسیٰ علیہ الصلوۃ والسلام قتل تمو تہ کرے تدبیر اور اللہ تبارک و تعالیٰ تہ اس یور تدبیر کرن کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام بچاون بہ لیکن آخرس مز گو اللہ تبارک و تعالیٰ سنز تدبیری غالب کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام بچے یہودیو نش یہودین ہند ساز نش سازش نش امہ پتہ چھ اللہ تبارک و تعالیٰ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دلاس دیون کہ اے عیسیٰ علیہ الصلوۃ والسلام تسلی دیون کہ دنیا مز دمے ژے بہ ظاہری موت تہ البتہ ونکن تلت ثہ بہ آسمان پہ اور امہ پتہ یہودین یہ سازش یہ کر بہ ختم اور امہ پتہ یتھے کر بہ قیامت واد تمہ دہ سوز ہو بہ تہ محمد عربی علیہ الصلوۃ والسلام امتی بنس یس حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کر بہ قیامت تہ یہ سور عقید سور نظریہ اہل سنہ والجماعت نظریہ چھ کہ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام چھ آسمان پہ زندہ یتھے کر بہ قیامت وات تم این دنیاس اندر حضرت محمد عربی علیہ الصلوۃ والسلام امتی بنت اور پور دنیا اندر گھن کفار ختم اور پور دنیا اندر اسلامی حکومت اسلامی نظام اسلامی ماحول گھس نافذ تو اس تہ تہ گزارش مت گزارش کہ اگر اس حضرت ابراہیم حضرت اسما حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام دور لبو تو اس گھس تہ سپاہی بنن تہند معاون بنن تہند مددگار بنن تو امہ پتہ چھ اسورس اندر اس یہودین یہ نظریہ اس کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام کو قتل تو اللہ تبارک و تعالیٰ چھ فرماون کہ نہ آو عیسیٰ علیہ الصلوۃ والسلام قتل کرنے نہ آو تمس پہ کھانا سازش اس تہ اس سہ آئی کامیاب کرنے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام چھ آسمان پہ بحفاظت زندہ امہ پتہ یتھے یم دلائل چھ بوزن یہ عیسائی وفد لیکن امہ باوجود یمو یم دلائل بوز یمن اس قبول کرن لیکن یمو کو جہالت کی وجہ سے قبول کیا امہ پتہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم یمن مبالغو چیلنج دیون کہ اگر نہ تہ دلائل سے سمجھو کہ ون کریو تہ مبالغہ امہ پتہ آخرس اندر ات سورس اندر اللہ تبارک و تعالیٰ بیان کرن کہ مے ہوت یمن انبیاء علیہ الصلوۃ والسلام عہد یتھے اگر تہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دور لبیو تو تمن پہ انجو ایمان مفسرین چھ بیان کرن یوسی عہد آو انبیاء علیہ الصلوۃ والسلام ہن یا آو انبیاء علیہ الصلوۃ والسلام ہن کے عہد بلکہ آو انبیاء علیہ الصلوۃ والسلام در امت عہد ہن کہ اگر تہ حضرت خاتم الانبیاء و خاتم المعصومین حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم دور لبیو تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم ہن پڑھ بنیو ایمان اللہ تبارک و تعالیٰ کرن اس صحیح ایمان عطا قرآن کریم دین سمجھنو توفیق و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین.